أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین کرام، آج ہم سیکھیں گے 5واں کلمہ۔ چلے شروع کریں۔ استغفر اللہ ربی من کل ذنب، استغفر اللہ ربی من کل ذنب اذنبته عمدا او خطأ سرا او علانیہ، اذنبته عمدا او خطأ سرا او علانیہ وآتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم، من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم، إنك أنت علام الغيوب، إنك أنت علام الغيوب، وستار العيوب، وستار العيوب وغفار الذنوب ولا حول، وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ پھر سے دیکھیں۔ استغفر اللہ ربی من کل ذنب اذنبته عمدا او خطأ سرا او علانیة وآتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم، إنك أنت علام الغيوب، وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ آمنت بالله صدق اللہ العظیم۔ آپ حضرات اگر چینل پہ ہمارے نئے ہیں تو ہمارے چینل کو ضرور سبسکرائب کریں، بیل آئیکن ضرور دبائیں۔ آپ لوگوں کی دعاؤں سے اجازت، پھر ملاقات ہوگی اگلے سبق میں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔